نسخاتهم خستبلو نسخاتهم أب يورساليم صنحو عمنتاي صنحو وتر دنجل أرى دنجل ماريا مسكنوا وتر دنجل كل جزية دنجل بسقع دنجل بنفسها دنجل بوشت دنجل بدق دنجل قدم صنيس دهر صنيس دهر وليد قدم وليد ننا قدس دنجل ماريا دنجليا سلام العقات سلام سينوم نيرو عب طرطر نيرو عب سقعات نيرو إنه دما أما خلاتهم مستجنة سلام عقاتهم يخون لتجنغت لتعصرت عب سلمات زلنا عب جنكنا مكران زلنا ما نوو نقرات كستغلنا خزل سلمتنا خزل جنغنا خزل سببنا قبف فبيل وسيلو برهانو كريني أيها تاني تسفانا إيمانان عيلنا منيو مسجعنا منيو هاي هزوي حمام هزوي مكرار إيه بمحرة ورد خبلة بردية تجلس خبلة استجزاء بردية تجلس زيابير اسم بمحرة تجلس خز خيال لندو يلبا عما خلنا لبكي حقنا بخايت الليو تخزي أني قلنا مكراز لنا مكرانا كله كرحقنا أيو تستوعب لكم ده هاي خمسة يبلغم هاي خمسة يبلغم أما تكون أقوال موتى أبون النول خمسة يبلغم أي حد قكمن أبوكم علي إنكم علي يرسعنا منيو سبات تحرقنا لا حد قلنا منيو هذا راخت يورساليم أب يورساليم صنع يورساليم منيا يورساليم مني خزون نخولنا ززنا أب يورساليم صنحي بلنا له أم تاي صنحو كافناي حتى دنكان كمودا كافناي إخزيابير دنكان مودا مرسقيب دمنجل ماريام أما خلهم رخيبهم يوم عقميتهم يوم منفس قدوس تقبلوا أرى مسكن وادنجل ماريام تملكتوا قدوس شدار مرد ولا دي تعملان مبرهان من توا حيواتنا امكي تزمدنا ما مكحتنا تقول داقميت هيوان يا زي بالله عبر زي بالله نسيتي قدس زغونات نايد حنتنا مخنيات منيا أرى يسمع اللغي كي تتراتر حدرخات مكنيات دهين إننا دنجل ماريام يا حزوا كاب دنجل ماريام تفله وتلنا هوته قلل ناي قويتانو نبايا كتمسي خمي من تنو عنا تمسي حبيه أمو لأجزي ناي قويتانو نبايا كتمسس خمي خونلي أنا زول دوكو سبيو هرات يا خوني نبري أي تسعة تمرتيبلنا تلزي يورساليم دنجل ماريام نحزامي منا قبل خنا يوسالي لنا قدس نبلا دنجل لمن الله نبلا لتلمن النوية لتسمع النوية أي سمع عندي أرى يسمع اللغي الدوسان عبر حق نجسات لما خروه عبر جزعتهم خوينهم يسمعوا من عبر الدوسان زبالة منيا أرى منيا تحت فتعري الفطوران منيا إخزيابير أنت فقيدنا إخزيابير أنت رديئنا عنا زي مفلاتنا عينا منفلت زمرنا منيو زقسصنا منيو زمخرنا منيو እግዚአብሔር ከመረናዩ ሰብክና ገረካተሎ የድሜካዩ ሰብክና ገረካኸሎ የቁስለካዩ ሰብክና ገረካኸሎ ተስፋ ይቁርጸካዩ እግዚአብሔር ክናገረና ኸሎ ሓዘና ወሲዱ ናብ ሓጎስ ይዝቅይረና ደስ ይበለና ሚመናን እግዚአብሔር ክናገረና ኸሎ ተስፋ ዝቆረጽና ዳግም ተስፋና አዩ ዝዕንብብ እግዚአብሔር ክናገረና ኸሎ እንሐዝን ሓዘና ወሲዱ يرجعنا آمين لكلنا يرجعنا تناغاري እግዚአብሔር ስለዝሆነ መምህር እግዚአብሔር ስለዝሆነ ስለዚህ እግዚአብሔር ከመረና አና ድማ ክንሰምዕ እግዚአብሔር ማኸልና ተረኺቡ አንደበትናን ህሊናናን ክቆጻጸረልና ናዩ ቅዱስ ፍቃዱ ይሁንልና ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 فقدي 49 وأنتم السنبروا هاجر يورساليم اسكت لبسوا هايل أماريا سخاتهم جن أب يورساليم صلحوا ذاك قال زي كلهم استولوا وياهم نسخاتهم غسبلوا نسخاتهم أب يورساليم صلحوا عمن تاي صلحوا نسخاتهم جن أب يورساليم صلحوا حايلي كساب ترغبوا ويم دما حايلي اسكاب تقبلوا عمن تاي صلحوا زي أن رسعنا هو أب يورساليم صلحوا حايلي كساب ترغبوا
إذ قال زي قويتانا عملاخنا مدحانيتنا يسوس كريستوس يخبر يمسجن ندك مزامورت زم حلالفو عبي تزازي كاب يورساليم كيوصو عب يورساليم كنبرو عبي تزاز ملكوتاوي تزاز نا أملاك تزاز عب يورساليم صلحو قويتانا أملاخنا مدحانيتنا يسوس كريستوس يخبر يمسجن أم مقابر سلسة معالتن سلسة ليتن مسحادرة لدحنتن لأرآيان تقلص قويتا إنه دما عب حدوش مقابر التقبر سب عب لي تقبرو مقابر التقبر قويتا يوسفن نيقوديموسن مسجنزو الصوب حدش مقابر تقبيرو سبب لي تقبرو نمنتاي سبب التقبرو مقابر متقبر نيرو إنه كل حال خلو جزيئوز نبرو منافقان تلعلوم بنا يبعلو حايلي بنا يبعلو قلبت يخونن تلعلو هايدا ناي حدا قدوس عصمي نخيو تلعلوم كيبلو عب حدش مقابر تقبيرو عمنتاي تقبيرو عب حدش مقابر نمنتاي قدوسان مسموتو نتوم زموتو يلعلو بركتهم مسخلاتنا يخون عم مدري لتوده هيوت يولو من قدوسان مسموتو ون عصماتهم يسرح تاريخ يفصم مسموتو ون استعلو قمتم منافقان زناغر ويغوني قدوسان مدرنبر مسموتو متحساسب يوم ترسحيو لولو ويغوني عب قداماي نغس مراب 13 فقد 10 إلسا مسموته نا إلسا عطمي نخيول تلعلى عدا سبلو تملكتم يمران نقدوسان نخبروم زللا إنها اللو طرحت لي ونس مسموت ون تاريخ يفصمو زيابير عطاتهم اللحد لمنتاي هياوان سلازغون موتان يغوني هياوانيو بعلوك زيابير تناغيرل أنا هياوان أملاخ مبر ناي موتان أملاخ يخون كون زبالة قويتا سلازي قويتانا أملاخنا مدحانيتنا يسوس كريستوس أب حدش مقابر تقبيرو خمتاز بلاد ما أنا تنساين هيوتن ييلو بقالو لتناقرنا مقابر خفتو لي مقنز فتحو لي امن العلولين انتيبلا بقزا سلطانو تلعلي يخبر يمسجن مدهاني عالم تملكتو مقابر مستعصوت بعصوتا نهليت بدقينو تلعيلو بكرامي منال بكرة تنساي كابننا كاب قدس دنگل ماريام بركة امس كلاتنا يكون بعتوم دنگلنا تصنيسو بعتوم دنگلنا لتولد قويتا ما يتم دنگلنا انت يفتح وتر دنگل ارى دنگل ماريام مسكنوا وتر دنگل كل غزي دنگل بسقا دنگل بنفسا دنگل بوشت دنگل بدق دنگل قدم صنيس دهر صنيس دهر وليد قدم وليد ننا قدس دنگل ماريام دنگليا نصيتيا قدسيا بركة مسقلاتنا يكون عفتا مقابر بعصوتا قبل تلعلى كله كابننا كاب قدس دنگل ماريام انكصنسن كولد كله دما بحيتهم دنگلنا ما بيت كريستياننا تمرت تستعلو تلعيلو نعاينا عقاتهم موت سعرنا زنبره مقابر زشنفنا زنبره السجن موت كسعره مقابر كشنفو غنا يخالن اي خالن قول بسينو عقم سينو بدقلو تلعيلو السدر عيوني حواريات سلامهم توسيدوهم زنبره السلامنا يملسلنا امين بلو
أفرح زنبرو أبطرطر زنبرو أبسقع زنبرو النهود ما بروم قلفهم كاب عيود فرحات دنقاطي بروم عطيهم إنهالو اتو مقابر كسعرو موت كشنفو زي خالو قويتا دماساتهم حواريات عبل تعكبلو عبل تعصيلو جزا خلف هاوري لا حواريات سمنتي صوع عم عقلاتهم ترغيو سلام عقاتهم يلوم سلام عقاتهم يبلنا نقولنا تملكتوا سلام عقاتهم سلام سينوم نيرو عب طرطر نيرو عب سقعت نيرو النهود ما عما خلاتهم مستقني سلام نعقاتهم يخون يلوم تملكتوا اغزيابير عامين غاب من بار بعلو سلام يميمنات ناي سلام حلقة ناي سلام دانيا منيو سيابير ايقاتهم اي تسقو اي نسقع اي تفرحو اي نفرح كل لك على قويتا ناو يجوه السوء نقرات يستغاخل لتجنغت لتعصرت عب صلمات زلنا عب جنكنا مكران زلنا امانو نقرات كستغاخلنا ايقاتهم هو صلماتنا حديرنا اتا صلمات تايروا غفيفو وسيدوا تايرينا ابي وتنا خوم يميمنا خزل صلمتنا خزل جنقنا خزل صببنا غفف فبل وسيدوا برهانو كرينا ايقاتهم امانو لمن قويتا سلازغره وزن بلا تعمن وس ايتكحال ياسمر ولا እግዚአብሔር بزي كامنت ግን እግዚአብሔር محጓስ አይከዓልን እምነትና ጽኑዕ ተቆይኑ አማኸልና ቅዱሳን ለውና እግዚአብሔር ስፈልጦም አና ዘይን ፈልጦም አና ለይን ፈልጦም እግዚአብሔር ግን ስፈልጦም ሰባተለው هو አይተስተውሉ እንዲሁም አመከራ ዝነበሩ እስራኤላውያን አብጭንቅ ዝነበሩ እስራኤላውያን አባርነት ዝነበሩ እስራኤላውያን እታ ምስኪን ራሄል ስለደቅ አይላ አንቢዓ بعينا رأيت رجس تبهيلا خلت مناتو بإجرا رجيسا عينا لا رأيت زي لعكل قفعي لفتسم الله فرعون نجرجن كابسب تصفاسينا تصفايجن منيلا مني تصفانا إيمانان حيلنا منيو مسجعنا منيو انت بخيناك نبعتنا كابجتنا لحب سلا منيو زابيري تصفايك زابيري لا أتول تنوع نبعت لا بسماي دا نزحتهم إيمانات لا بسماي بتنتو كم تو يوهانس عفورك بركة مسغلاتنا يغن حق أنيا نبعت استفلوا حق أنيا نبعت صراحة ريام ينقعقع أقول مكزيابيري بتصح مالتي نبعتا ناب السماي نزحتو عب سماي دين لخال سماي مدر الفطر قويتا تملكتنا عب جنكنا مكران النينا عبارنا وريقنا لنا كل لك عليك قويتا إلا إنه نبعتا لاب سماي مسنزحتو عب قدم እግዚአብሔር በጽሐም ኢማናት እስጸሎትና እግዚአብሔር ይቀበለና نبعتنا يقبلنا ناي حق صلوت ناي حق نبعات عب سماي مسمصح تايبل እግዚአብሔር رئيكو هماممو لهزبي ناي هزبي حمام نا هزبي مكرا رئي بمحرت ورد خبله برديت تجلس خبله እግዚአብሔር برديت يجلس እግዚአብሔር بمحرت يجلس نايتا مسكين نايتا شركة حزواز نبر راهيل بقى مخنيات عبارنت زنبرو عب شرك زنبرو عب إسراء زنبرو عب غياز زنبرو عب حزن زنبرو نقولهم إسرائيل ترنف بلاوت يا خبري مسجانا الإجزابير يقول هم يقبر إجزابير خز خيال لندو يلبا أما أخلنا لبكي حقنا بخايت الليو اتخذي شان يقولنا مكرا زلنا
مكرانا كله كرحقنا أيو هو كرحقنا أيو أستوعلوا توم تعاصيهم زنبرو توم فريحهم زنبرو توم دنجيسهم زنبرو عما خلاتهم ترغيو انتهي لهم سلام عقاتهم يلوهم داسو سني موت كسعرني مقابر كشنفني أي خالن يو رايوني متحات كي مسلكم منفس كي مسلكم رايوني لوهم عمنو سلامهم تملس اللو أفرحتنا بدنقاطين زنبرو زي كله مسقبرة 4 دحري تنساي 4 معلتي 4 ليتي مسنعة حواريات ناتقلسة شدان النامهرة أقدموا وانجيل مهروهم عبلوا وعلون لا وعلى عبل حدروا نحدروا عمهروهم دما دحري تنساي موت مسعرة مقابر مسشنفة 4 معلتي 4 ليتي ما مسعته الناتقلسة تملكت الناتقلسة أيقاتهم عيتدنقسوا أنا كقدية بوتا كدالو الغمية عبون النون 5 بالغم أي حد قكمن أي تستوعب لكم ده تاي 5 بالغم تاي 5 بالغم كما تكون أقوال موتا عبون النون 5 بالغم أي حد قكمن عبوكم أنا إيه إنكم أنا إيه عالسوء بإيمانان سبات ترسعنا لا يرسعنا منيو سبات تحرقنا لا يحرقنا منيو حدا راخاتو زيابير رسع إنو كيتولو زيابير زنقع إنو كيتولو لا يحرق عملاكي لا يرسع عملاكي نبحر ندوردو اتعامن ندو لقل تغفلوا عفت من وشتتاي ترخو حنشغات رخو لتحاشى غازم الجمانيو أرمانيو يا بير تال تقفتت قرورو تعطوا أي حد ري مسلكاتو أي حدرن أي رسعنان أي حد جنان زي حد جنا عملاخ سلازغنا لي حد جنا عملاخ سلازغنا نعتاتهم دمات عايز بلهم عبو إنه 5 بالغم أي حد قكمن يسمع لده سو سراشي ذا بير قررنا يعصوه أي حد قكمن أبو إنه 5 بالغم أي حد قكمن أيهم برتعو أيهم صنعنا بره الناس صنعنا تسفعنا هذا عمود داتا كم قدوس داويت تنقرت تنبيت كبتصم قدن سلازقنا عرق እግዚአብሔር بيبابي واجزئنا بك على قرن زمروا لأملاكنا زمروا تخزل زمرنا يا مالتي مزمور 46 أملاكنا እግዚአብሔር بقللتا عرق زبل على تنبيت عب نبيات لتناقروا تنبيت حق سلازقنا بقمت نققر يلن أبنويا زيابير منفس قدوس قليس اللوم زناقر وق عالمبر أرقق زيابير بيبابي وأقزينا بك على قرن زمروا لأملاكنا زمروا تلخز لمواحد سمعنا أيام السماك أملاك زيابير بقلل تعرق بزماري عرق زيابير تبايل تسوي تملكتو فتصم توحيدو سجان ملكوت التوحيد قويتا أقدم نبي እግዚአብሔር زميرو أزو تنميت زي كفتصم قدن سلازغنا حواريات أختيلو نابعاف بيتانيا حيزوهم خدا يبلنا حيزوهم خدا مس خدا دما إنا بارقهم كايلا قبرو إنا بارقهم عيناتهم الناريو بعيناتهم الناريو برحقت بمرقاق تليق ونس بمرحاق استعلوه زعارقه متات المسلم سبع سلازلو بمرقاق يغوني بمرحاق
وترحقومو لا ترحقوم النبارخوم دمنا دما تقبلتو الساتهم دما ازي قدم مبالهم مئراقو عبي تأزاز نجيروهم تايلوهم وأنتم السنبرو هاجر إيورساليم اسكتلبسوا هايلة إمعاريا سخاتهم جن عب إيورساليم صنعوا هايلي كساب ترخوا تقبلي لهم تملكتوا كاب إيورساليم كي توز هايلي كساب ترخوا إلو إذا عبي تأزاز هيو النبارغم بعيناتهم الناريو عرقة خبري مسقانا المداني عالم يقول عرقة لزو يا بيت كريستيان ارقتي لا تصوعوا زلا ارقتي لا تصوعوا زلا نايك على ارقت بما يصن هيك على ارقت هو أما هيصن قدم كاب سمايات توريدو كابننا كاب قدس انجل ماريام توليدو كعرك اللود ما إلياس عريقو إلا هينوك تنطيقو إلا لعتاتهم لأرقوم اكزياب هيريو نعوغن زأرقو يلن بعلو بحايلو بعملاخنتو بكزياب هيرنتو عريقو خمتو كاموتان تنعيلو ما نمنعو ملعلي زيد لي قويتا خمتل على خلو خزد ما عاريقو ازك على زي سميعهم حواريات دما ونبرو ببيت مقدس زالفة انزا يباركوه ويسيبهوه لأجزي عبهير كل جزء استوعبوا كل جزء إنا مسجنوه إنا ملخوه عب يورساليم صنحو عمتاي صنحو عب يورساليم صنحو عب يورساليم صنحو اتعت ازاز زيا حليوم ازاك قال زيا حليوم عب يورساليم صنحو كاب يورساليم انت يوصو مودعتا كاو بوي تسفا كل غلغم ييلو قال لعتيلهم قويتا صباح سنبت قصال السنبت إسرار سلسن مسعارة بربعة دمام عشراي معالتي ما نفس قدوس ورد اللهم خبري مسقانا المداني عالم يقول كمالكتو ما نفس قدوس حايل له طباب زقلس ناب حق زمرح ما نفس قدوس عمبل عشراي معالتي بعالة همسا إلا نود لنا بعالة همسا هذا جزء طيقهم رجت مسعرجس يبل عديو يلنان طيق وده واحد طيقهم مع زيادات أم تجمر عسران 4 يا خزيق اللاتنا يا حنت سمر اللاتنا يا هذا سمون لنا يو تاقص على السنبت بعالة أراقليطوسية سونيا صوم تجمر لا ناي بيت كريستيان ناي من صوم ناي حواريات صوم مالت قدم السرح مجمارهم ناي مجمر يا سرحهم تاي غيرهم صوم سبصفيكم نغاغر لينا تملكتوا سلازي بحادق وينهم عملاقهم እግዚአብሔር እናመስገኑ عملاقهم እግዚአብሔር እናምለኹ عب حدا جزاب النبرلو جزية عم بل 10 معلتي منفس قدوس ورد اللهم حانت قانقواز الناغرو زنبرو 7 حدا قانقوا تجلص اللهم خبري مسغانا المداني عالم يقول كافتو سبل بكا እግዚአብሔር ዝበካ ይጣዊ ነገር ተመልከቱ 7 حدا قانقوا تجلص اللهم لمنታይ ቋንቋ ተገሊጽለው ናበርባዓቲው አንፈት ተዘዋዊሮም قالوا انتن كسوكو قالوا انتن كزرو هرو ومهارو بالتبهالو وقال زقال زي كتغبرو 7 اندي ቋንቋ ተገሊጽለው وا 7 حدا يتملكتوا استي تا انجليش ኳስ ይምሐረና አብየትና እግዚአብሔር ስራ ሐግን አብየትና እግዚአብሔር ውውጥ ግን
አቤትና እግዚአብሔር ጸጋክ ሰብዓን ሓደን ቋንቋ ተገሊጽሎም አምንታይ ስለልጸንሑ ርስና ከይትርስዑ አምንታይ ስለልጸንሑ ኣብ ኢየሩሳሌም እሱ ጥራሕ አይኮነይ ፈርሓት ዝነበሩ ጥዋዓን ኮይኖም ተጠራጠርቲ ዝነበሩ ጥርጥሮም ካብ ውሽጦም ረሒቕሎም በሮም ቆሊፎም ዝነበሩ ካብ በሪ ወፂኦም ኣብ ኣደባባይ ስብከት ጀሚሮም አምንታይ ስለልጸንሑ ኣብ ኢየሩሳሌም ታይ ወሪድሎም መንፈስ ቅዱስ አስተውዕሉ ምእመናን እቶም ሞት ልፈርሑ ዝነበሩ እቶም ዝድንግጹ ዝነበሩ ኸዝኸ ደረታቶም ልጦር ክሳዶም ልሰይፊ ልመሃብ ተዳለው ምእመናን ሓይሊ ኮይንዎም መን መንፈስ ቅዱስ ከም ጥዋፍ ቀሊጦም ብርሃን ከብሩ ናይ ወንጌል ብርሃን ከብሩ ድልዋት ኮይኖም በረከቶም ምስኩላትና ይኹን ተመልከቱ ሁሩ ወመሃሩ ብልበሎም ቃል እንተይ ፈርሑ እንተይ ሓፈሩ ኣብ ነገስታት ኣብ ቅድሚ ነገስታት ኣብ ቅድሚ በዓል ስልጣናት ጠጠው ኢሎም እቲ ሓቂ ቃል እግዚአብሔር ዘሩ በረከቶም ምስኩላትና ይኹን አምንታይ ስለልጸንሑ ኣብ ኢየሩሳሌም እዚ ኩሉ ሃፍቲ ረኸቡ ኢመናን እዚ ኩሉ ጸጋ ካብ አምላኾም ካብ እግዚአብሔር ተቀበሉ ንምንታይ ትእዛዘ እግዚአብሔር ስለዝሓለው ሕገ እግዚአብሔር ስለዝሓለው ካብ ትእዛዙ ስለዘይወፁ ኣብ ኢየሩሳሌም ጸኒሖም እዚ ሓይሊ ዝጸጋዚ ረኸቡ ክብሪ ምስጋናይ ለመድኃኔ ዓለም ይሁን ኢየሩሳሌም ኣብ ኢየሩሳሌም ጽንሑ ኢየሩሳሌም መንያ ኢየሩሳሌም መንያ ከዝውን ንኹልና ዝእዝዘና ኣብ ኢየሩሳሌም ጽንሑ ይብለና ኣሎ አምንታይ ጽንሑ ኣብ ኢየሩሳሌም ኢየሩሳሌም ቤተ ክርስቲያን ያ ምእመናን ደስ ይበልካትኩም ኢየሩሳሌም ቤተ ክርስቲያን ኢየሩሳሌም ናይ ሰላም ገዛ ናይ ምሕረት ገዛ ናይ ቅርታ ገዛ ብደሙ ዝቀደሳ ዘኽበራ ኢየሩሳሌም መንያ ቅድስ ቤተ ክርስቲያን እያ ኣብ ኢየሩሳሌም ሕድሕድና ክንጸንሕ እግዚአብሔር ይእዘዘና ኣሎ ምእመናን ካብ ኢየሩሳሌም ምውፃእ ምጥውላግ እዩ ካብ ኢየሩሳሌም ምውፃእ ምድራቅ እዩ ተተደሪካ ድማ ትድብረይ ክልተ ሰባት ካብ ኢየሩሳሌም ልወፁ ልጠውለጉ ሰባት ነይሮም ምጥውላግ ይኮነይ ኣብ ቤተ ክርስቲያን ልተማሃርናዮ ኢየሩሳሌም እትሒዝናዮ ዝነበርና ቃል ይጠፈና ይብተነና እቶም ክልተ ደቀ መዛሙርት ካብ ኢየሩሳሌም ወፂኦም እዩ ዝብል ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ካብ ኢየሩሳሌም ኣብ ልውዓሎ ላውዓሉ ኣብ ልሓደሮና ሓደሩ ናይ ቃሉ ትምህርቲ ልሰምዑ ናይዱ ተኣምራት ዝረአዩ ትተማሃርዎ ኩሉ ግን ረሲዖም ሉቃስን ቀሎጵያን ወፁ ኣብ ማእኸላቶም ግን ተረኸበ ስለምንታይ ኢኹም ትነጋገሩ ዘለኹም ስለምንታይ ኢኹም ተዋግዑ ዘለኹም ወዮ ነጊርዎም እዩ ወዮ ክልዓል ኢልዎም እዩ ኣቐዲሙ ነጊርዎም እዩ እዚ ግን ብለይ ምስትውዓል ካብ ኢየሩሳሌም ስለልወፁ ጠውሊጎም ነይሩ እዩ ካብ ምጥውላግ እግዚአብሔር አምላክ ይሰውረና ምእመናን ካብ ምድራ እግዚአብሔር አምላክ ይሰውረና ኣብ መወዳእታ ግን ነስዓ ህብስተ ወፈተተ ወወሃቦሙ ወተከስታ አዕይንቲሆሙ እንጀራ ባሪኹ ምስሃቦም ዓይኖም ተገለጸሎም እስቲ ዓይነ ልቦናና እግዚአብሔር ይግለጸልና ፈለጥዎ ክሓድሩ የደለዩን
ጎይታና ረኺብና ኢና ኢሎም ልድሓረ ተመለሱን ኣብ ኢየሩሳሌም ኸይዶም እናሃለው ካብ ኢየሩሳሌም ወጽዮም እናሃለው ላብ ሓንቲ ከተማ ኤማዎስ ተመሊሶም እንደገና ላብ ኢየሩሳሌም ተመለሱ አስተውዕሉ ይመናል ካብ ኢየሩሳሌም ምውፃእ ካብ ቅዱስ ቤተ ክርስቲያን ምውፃእ ምጥውላድ ኣብ ገዝኦ የንብረና አሜን በሉ ካብ ገዝኦ የውፀና እዚ ሓደራኻቱም ለምኑ ኣነ ይስኻቱም ይንለምን ካብ ገዛኻ ይተውፀና በልዎ ብለይ ቤተ ክርስቲያን ናብራ ቤተ ክርስቲያን ቅዱስ እያ ብለይ ቤተ ክርስቲያን ናብራ ብለይ ቤተ ክርስቲያን እምነት ብለይ ቤተ ክርስቲያን ስርዓት ብለይ ቤተ ክርስቲያን ደጉማ ምንም ነገር የለ ቤተ ክርስቲያን ህይወትና እያ ቤተ ክርስቲያን ታይና እያ አይሰምዕ ለኹ ህይወትና እያ ህይወትና እያ አምልኾተ እግዚአብሔር ዝፍጸመላ ስጋ ወደሙ ዝፍተተላ ቤተ ክርስቲያን ትትመሰል በጽርሐ አርያም ዘላይሉ ጊዮርጊስ ዘጋስጭ ቤተ ክርስቲያን ኣብ ምድር ዘላ ኢየሩሳሌም እያ ላብ ኢየሩሳሌም ተብጽሕና ሰማያዊት ላብ እግዚአብሔር ተብጽሕና ሰማያዊት መን እያ ቤተ ክርስቲያን እያ ካብ ቤተ ክርስቲያን ክፈሉና ልደልዩ ሰባት ኣለው ኧረ ይፍለየና ካብ ቤተ ክርስቲያን ክፈሉና ካብ ቤተ ክርስቲያን ፍቅሪ ክፈሉና ካሊእ ስምናሃው ቤተ ክርስቲያን እምን እያ ቤተ ክርስቲያን እዚ እያ እናበሉ ለይተምሃሩ ተሚርና ዝብሉ ዘይፈለጡ ፈሊጥና ዝብሉ ካብ ቤተ ክርስቲያን ክፈሉና ልደልዩ ሰባት ኣለው ዓይነ ልቦኖም እግዚአብሔር የብርህሎም ይጥፎ ይትብል ቤተ ክርስቲያን ናብ ቤተ ክርስቲያን ትምህርቲ ይኾነይ ተመሊሶም አሚኖም ላብ ገዝኦም ክምለሱ እያ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ትጽሊ አስተውዕሉ ከምቲ ቅዱስ ዳዊት ተፈሳይኩ እስመ ይቤሉኒ ቤተ እግዚአብሔር ናሃው ላብ ገዛ እግዚአብሔር ንቅድም ስበሉንስ ተሓጎስኩ አይ ተሓጎስኩም እንዲሁም ይመና ላብ ገዛ እግዚአብሔር ምምጻእኮ ሓጎስ እኮ ላብ ገዛ እግዚአብሔር ምምጻእኮ ሰላም እኮ ላብ ገዛ እግዚአብሔር ምምጻእኮ ተስፋይ ላብ ገዛ እግዚአብሔር ምምጻእኮ ዕረፍቲ እዩ አሜን ዕረፍቲ ይግበረና ተመልከቱ ከዚ ክትወስተለኹም ናይ ዓለም ጫጫታ ሰምዑ ናይ ዓለም ድምጽ ሰምዑኩም ኣብ ገዛ እግዚአብሔር ክትወስተለኹም ዝጫጫታ የለን ዝድምጽ የለን ናይ መን ቃል ኢኹም ሰምዑ ናይ እግዚአብሔር ቃል ኢኹም ሰምዑ ለምንታይ ገዛ እግዚአብሔር ሰላም ቅዱስ ዳዊት ካብ ንግስኑ ብልዓሊ ታይ ዝበለ ላብ ገዛ እግዚአብሔር ንኽድም ስበሉንስ ታይ ኾንኹ ተሓጎስኩ እሱ ጥራይ አይኾነይ አተሳልክዎ ለእግዚአብሔር ለእግዚአብሔር ሓንቲ ነገር ለመንኽዎ እንደ ነገር ለመንኽዎ ሓንቲ ነገር እሳ ድማ እደልያ ኣለኹ ብህይወተይ ዘመን መቅደስኻ ምእንትን ክርኢ ተመልከቱ መቅደስኻ ገዛኻ ክርኢ ካብ ናይ ሓጣን ድንኳን ካብ ሙዳቅ ኣብ ናይ እግዚአብሔር ድንኳን ሙዳቅ መረጽኩ ይብል እስቲ በእውነት ምእመናን መልአከ ሞት ክመጽእ ከሎስ ኣብ ገዝኡ እስቲ ይርከበና ኣብ ናይ ሓጣን ድንኳን ዝሙት ዝስረዐሉ ድንኳን ኣምልኾተ እግዚአብሔር ዝጠፈሉ ድንኳን ፈሪሃ እግዚአብሔር ዘይብሉ ድንኳን ካብ ሙዳቅ ኣብ ናይ እግዚአብሔር ድንኳን ሙዳቅ እሱ ምርጫና ይኹን እሱ መማረጽና ይኹን ምእመናን ስለዚ ኢየሩሳሌም ቅዱስ ቤተ ክርስቲያን እያ ብስጋና ተሓሚምና ብነፍስና ተሓሚምና ልትፍውሰና ልተድሕለና መን እያ ቅዱስ ቤተ ክርስቲያን ቅዱስ ቤተ ክርስቲያን ኣይትኾኑን ኣይትጠቕሙን ገንዘኹም ኣይትወድኡ ቤተሰብኹም ኣይተጸግሙ ተባሂሎም አውዚ መጽዮም ጸበል ተሐጽዮም ለደሃኑ ሰባት የለው እንዲዮም አለው ታሪኮም ልተስተካከለለው ነገሮም ልተገልበጠለው ተመልከቱ በእምነት መጽዮም በእምነት አብገዙ ወዲቆም መሐረና ይሎም መሐሪጋ ይቅርባሊ ጋይሎም እግዚአብሔር ቅዱሳን ለሐደረ ድማ ድንቅ ስራ ስለልሰርሕ እንሆ ለተምሐሩ ብዙሓት ቆዮም ለተምሐሩ ብዙሓት እዮም ንዋየ ቅዱሳት አስተውዕሉ ምእመናን ትንዋየ ቅዱሳትማ ክንነኸ ኸለና ምሕረት አሜን ምሕረት ይግበረና ኣብ ዕዳጋ ለሃለ ተራዩ ተራ ጨርቂ ላብ ገዛ እግዚአብሔር ክመጽእ ከሎ ግን ስሙ ይቅየር ታይ ይባል ቅዱስ ይባል ንዋየ ቅዱሳት ቶም ናይ ቦታትና
لبيسهم مزلوا لبسي بإمنت كنخو خللا نفوس أي تستوعبون ديهم عسر تقلت عمت دمز فساز نبره هندي عمت عسر تقلت عمت انكوان عسر تقلت عمت حانت معالت رأسناك حمنا خبدنا قرصنا خما يقبرنا عسر تقلت عمت دما طب لا بلا طب لا بلا استوعلوا ناي كريستوس عاف ጨርቁን ተነخيስ ታይኮን ይላ ክድሕን ይላ አቤት ከምዚ ለበለ እምነት ስለኩልኒ ዓድልና ናይ ቤተ ክርስቲያን ንዋየ ቅድሳት ነخيስ ክድሕን ይበሉ ክትድሕን ይቁም ተቀሚጥኩም ዘለኹም ከፊልኩም ዘለኹም ሐመድ ቅዱስ ሐመድ እዩ ወሰድዎ ተቀበዎ ትድሕኑ ናይ ቤተ ክርስቲያን ማይ ተሐጽበ ሰሰትየዮ ክድሕን ይበሉ ትድሕኑ ተራ ይቆነይ ተራ ማይ ይቆነይ ترى حمد يخوني ترى شركة يخوني تنقي يكدحن يلا سبعة قتيل الناقد الله اللي ودياو شاف شركم سنخأتو ودياون كما كسبت دماء أويل الله خبري مسجانا اللي مداني عالم يقول أستوعب منال ودياو مرفت وجه يبلان مدحني توحط يبلان جزء هذا يبلان ودياون دماء أويل الله مسبات معرق يروا من يزنخ النيلو بزح السبات لا دفوها من نخي نتبل أيقوني حايلي كبايك وتخلو تسمع النيلو صاد ما زوري لأنا إيلا عتصبيتي لوا من تخي عدحينك يومو بسلام نابجزاقي تويلوا خبري مسجانا المداني على بيقول تملكتم إيمانات هو من تخي عبيي بسلام نابجزاقي قوموا يزبلنا إيمانات كم غير يزفارين سلازي يورساليم قدس بيت كريستيان بسغانان بنفسنان انت حميمنا انت قصيلنا انت دقيمنا لتدحننا لتفوسنا قدس بيت كريستيان يا لزيو كريستوس حواريات تايلوم كاب يورساليم كيتوص لتقدس نجر عامل تقدس بوتا كوهاب جدًا سلازقنا لمنفس قدس الصورة نجر نيرو عيقنا استوعلوا منفس قدس ملوبة كله هي نجرجن لتقدس نجر عامل تقدس بوتا كوهاب جدًا سلازقنا كابي يورساليم كي توصلهم عابي يورساليم صنيحهم منفس قدس تقبلهم فرح الزنبرو دنقص الزنبرو تتأرات أرتزنبرو إذ كله توجد لهم لسماعتنت لمسواعتنت قريبهم بركتهم مسخلاتنا يكون يورساليم قدس بيت كريستيانية يورساليم دنجل مريم من يا يسمع اللغي من يا دنجل مريم ذاتي اتي يورساليم هاجرمو لنبيع قدوس إفريم أمروع وداسي مريم زياء ناي نبيات عدز غدت دنجل مريم يا دنجل مريم أما خلهم رخيبهم يوم عقميتهم يوم منفس قدوس تقبلوا أرى مسكروا دنجل مريم تملكتوا دنجل مريم قم تعود أما خلهم غيرهم منفس قدوس تقبلهم نابر بعتي وعنفت كزور خلوا عبل بونهم صلات من حزوم دنجل مريم حزوم قدس شداد مرد دنجل مريم ولادي تعملاك مبرهان بركة أمس صلاتنا يهود سب النون عبون سينو نيرو تاي سينو نيرو عبون النون سينو نيرو عدامن هوانن عبونان ننان نيرو نجرجن لتوحاوم تزاز استقمت تزاز عيسوم كاب جنة وصيوم بأنت هوان من توحيواتنا دنجل مريم داغماوي عدام دما إيسوس كريستوس يخبر مسجد سب بخاي نيرو سب حزان نيرو تايسينو عبو إنه سينو نيرو إنه من توحيواتنا أرى مسجد من توحيواتنا تمكي تزمدنا ما مكحتنا تقول
ዳግሚት ሔዋን ኃጢአት ዘይብላ ዓበር ዘይብላ ንጽይቲ ቅድስቲ ዝኾነት እግዚአብሔር አቀዲሙ ዝሓረያ አቀዲሙ ዝመረፃ ለመሕደሪ ክትኾን ምክንያት ድህን አስተውዕሉ ይመናል ምክንያት ድህን ናይ ድሕነትና ምክንያት ናይ ምንታና አርጊጽኩ ተናገሩ ናይ ምንታይና ናይ ድሕነትና ምክንያት መን እያ አረ ይሰምዕ ኣለኹ ድንግል ማርያም እያ ከይትጠራጠሩ ሓደራኻቱ ምክንያት ድህን እነና ቅድስት ድንግል ማርያም እያ ናይ ድሕነትና ምክንያት ካብ ሰማይ لورد السجايل كاب السماي لتقدح دم يل كاب سجا كاب نفس نسيئو عم مسقل تسقله سقول قرسه دمو لفسسه كاب لتوحدو سجاي استعلو لزيو ناي بيت كريستيان نالك عباس جيزه دنجل تفصمه تسفعبو بماريام دنجل تملكتوا تفصمه تسفعبو بماريام دنجل وبقرانيو تتكل مدحانيت مسقط هو ناي بوتا تسفع بمن تفصمه بدنجل ماريام تفصمه خبري مسغانا المدحاني عالم يقول تملكتوا ناي بوتا تسفع ورد تولد إدغاز زرقح برهان خالعاق النابلو زناقر وزنبرو عب دنقل ماريام تفصمه عب قرانيو دما تسقله سقو قرسه دمو فسسه كاود كتتنسأنا كاب رخصت قدسنا كاب صلماتنا برخان أوصنا خبري مسغاناي عملخون لعو يبصحيو مدهاني عالم تملكتو ايو رسالم دنقل ماريام كاب دنقل ماريام يا كي تفليو دنقل ماريام يا حزوا كاب دنقل ماريام استفله هيوتلنا هيوتي غلل ازي عرقزنا الى الناقر سبات هيطعمهم يغل بيتا كريستيان جن دنقل ماريام مكنيات دهينيا لزيو ناي بيتا كريستيان نالك ارلوس مايتم تباهيلو مايتم عبو تباهيلو التصوعه دنقل ماريام ولاديت أملاخ يايلو زي يقبل كاب عمل خوتك زي عبير زتفالا يأيو زي يملو ربوتافو بقى زي يملو ولاديت أملاخ إما برهان إلو زي عمل كاب زي عبير زتفالا يأيو كاب مفلاك زي عبير أملاك يسورنا أحنا عدلن ياتاتينا كنولر تلنا تاي تباهيلنا توليدنا أري سمع اللغي إني هدا يكون خزقة إني هدا مريم تباهيلنا إنا توليدنا وداو تمسد دنقل مريم بركة مسقلاتنا يقول سبات ترتي مسلوم سبات نبري مسلوم تملكتو دنقل مريم كتسوع خلقا أما يصير زلو حصان يزلل يحقوس مصحف قدساوي أي تسحات خاطني النتاتي دسي بالخاطر أي تسحات خاطني دنقل مريم كتسوع خلقنا ما أي تسحات خني من دي يصوي عتا إلسابيت كو يصوي عتا هندي أما يصني يزلو حصان ناي خدم سم السمعقوس تحقوس سر بالك يعني تملكتوا سر يلو هو يوحنس مانو قدوس ياريد يوحنس سجده واستكرس أمه يوحنس أبنو ما يصنن حليس سجده لدنقل مريم خبره تملكتوا لاب دنقل مريم ناب إلسابيت كتخر خلاص ناي قويتانو سبلو ناي قويتانو نابايا كتمسي خمي من تنو أنا تمسي حبيه أمو لأجزي ناي قويتانو نابايا كتمسس خمي خوانا اللي أنا زولدو كوسبيو سايدني خاتم إيمانا أنا زولدو سقل تولدو يو عملا أنا زولدو سماي سقل تولدو يو سماي تاتخبرز أنا زولدو من قصة سمايات بس يحيامو نساءته والنابل السبق سقل تولدو يوغن لا من قصة سمايات زأتي أنا زولدو ملكوت زتمق سقل تولدو يوغن ملكوت ناي قويتانو نابايا كتمسي خمي خوانا اللي ناي خدم سم السمع قوسا أما هيس أنا يزلو هس أنت هاي خوانا زلالا
ኣይተሰሓትኽኒ ማርያም ክትላ ከለኽን መጽሐፍ ቅዱሳዊ ቃል ይኹን ትፍጽማ ዘለኽን ተረት ይኾነ ነበረ ይኾነ ኣይተሰሓትናን ለተሰሓተ ትምህርት የብልናን ስለዚህ ኢየሩሳሌም ድንግል ማርያም ንሓዛም ይመናን አብልኸና ኢየሩሳሌ ለነ ቅዱስ ንበላ ድንግል ለምንና ንበላ ልትልምን እንወያ ልትሰምዕ እንወያ አይሰምዕ እንዲያ አረ ይሰምዕ ለኺ እንዴ ቅዱሳን ኣብ ርሑቕ ነገስታት ልመኸርዎ ኣብ ገዛኣቶም ኮይኖም ይሰምዑ ማን ቅዱሳን በረከቶም ስኹላትና ይኹን መጽሐፍ ቅዱስ ቃል የነግረኩም ኣብ ገዛኦም ቆሊፎም ኣብ ቤተ መንግስት ተቐሚጦም ንዓዲ ክነፍርስ ኢና ኢሎም ዝማኸሩ ዝነበሩ ናይ ሶርያ ንጉስ ኤልሳዕ ግን እቱ ዝገብሮ ዘሎ ኣብ ገዝኡ ኮይኑ ይሰምዕ ነይሩ እኮ ይልብለትም ምእመናን እንዴ እግዚአብሔር እኮ ይጸጋ ይዎም እስካውዚ እኮ ይጸጋዎም ቅዱሳን ከመይ ይኸውን ልብል ልጠራጠር ይቕበልን ኣብ ገዝኦም ኮይኖም ግን ይሰምዑ ነይሮም ንቱ ናይ እስራኤል ንጉስ እውን ከምዚ ይብለካ ኣሎ ተጠንቀቕ ይብሎ የመሓልፍል ነይሩ ካብ ቅዱሳን ዝበለጸት መንያ አረ መንድያ ትሕቲ ፈጣሪ ልዕሊ ፍጡራን መንያ ድንግል ማርያም መስግንዋ እንዴ ካብ ፈጣሪ ብታሕቲ ካብ ፍጡራን ብላዕሊ መንያ ድንግል ማርያም ቅዱሳን ላ ሰምዑ ድንግል ማርያም ታኾይና ለይትሰምዕ ብስተውሃባ ጸጋ ብስተውሃባ ውህብቶ እንዴ ኣይተሰሓትናን ድንግል ማርያም ለምንና ክንብላ ከለና ትልምነና ብልተውሃባ ቃል ናይ እግዚአብሔር ቃል ኪዳን ድማ ዘይሰዓር ቃል ኪዳን እዩ ሰብ እኳ ክበካይሉ ቃል ኣትልኻ ንጎይ ኣትልኻ ምሸተ ይፈልጠካኒ ናይ እግዚአብሔር ቃል ኪዳን ግን ጽኑዕ ቃል ኪዳን ናይ ኖህ ቃል ኪዳን ታይለነታት ኣይኽንትላ ናይ ኖታት መቀነት ይኽንትላ هو لنوح لتوهاو قال كيدان زناب دمنا كونتلو تاينري ملكت نري اذا مدر زياس بما يطفعان يلو لنوح لتوهاو قال كيدان زيك ساو خذ يسرح لدنگل مريم توهاو قال كيدان يسرح ده يسرح شدانه تكايدكم سله روياني مستوم الفوتيوم قال كيداني اتخو سلازي دنگل مريم سمعيا ኢየሩሳሌም ድንግል ማርያም ክንሕዛይ ግብአና እሳቶም ሒዞም እዮም ሐዋርያት ልወፈሩ ድንግል ማርያም ሒዞም ስለዚ ኣብ ኢየሩሳሌም ጽንሑ ተባሂልና ኣብ ቤተ ክርስቲያን ጽንሑ ተባሂልና ድንግል ማርያም ሓዝዋ ካብ ኣከይት ፍለይ ተባሂልና እዚ ተሒዝና ኮይና ኣብ ልዕሊ ጸጋ ኣብ ልዕሊ በረከት ክንቅበልና ሙእሚናን ንሐዋርያት لتوهاوم تئزاز نحواريات لتوهاوم ملئقتي حدنا كاب إيورساليم كاب قدس بيت كريستيان كاب إيورساليم كاب دنگل مريم كاين في الليل زيابير بهايمانوت يصنعنا آمين بلو بسنا مغبار يقنعنا حدراقاتهم سلازي مؤمنان نا بيت كريستيان دمص سمعوا ناي من دمص سمعوا اي سمع لغي نايتوم بوتاتهم دمص سمعوا نايتوم ممرانهم دمص سمعوا كافتا قدس بيت كريستيان كاين في الليل ناودي بلا نشتم كاين في الليل كاب دنگل مريم فقر كاين في الليل لكلنا تئزاز زي ملكوتاوي تئزاز سماياوي تئزاز እግዚአብሔር ይውናይሞ ከምቶም ሐዋርያት ኣብ ኢየሩሳሌም ጸኒሖም ሓይሊ ከም ዝተቀበሉን ከም ረከቡን ሁሉ አና ድማ ካብዛ ኢየሩሳሌም ከይን ፍለይ እግዚአብሔር አምላክ ይፍቀደልና በሃይማኖት የጽንዕና በስነ ምግባር የቅንዕና ናይ ሁሉና መወዳታና ፍጻሜና እግዚአብሔር አምላክ የጸብቀልና ሎሚ ዘመኑ በጣም ከቢድ ይትሪወለሁም ከቢድ ለሃይማኖት ካዝፍትን ካብ ቤተ ክርስቲያን ዘርዕቅ ኢና ንሰምዕ ዘለና ለስተውል አይምሮ ለኩልና ዓድልና ሚመናን حدراخاتهم كابيت كريستيان رأيوا تملصون عبوتاتهم رأيوهم بوركيت نقدو
بوركيت وصو حدراغاتو عبوتاتنا ينقرونا قدوس مصحف يمهرنا كاب زابية كريستيان زيا عصا كاب بحر توصي هيوت خمزة يبلو كله كاب بيت كريستيان توصينا أنيس خاتمي هيوت يبلنا زابية كريستيان خمت عن طول الغكم قدسية نسيتية حانتية حوارياويتية أبزاك قدس بيت كريستيان نايزا بيت كريستيان دمس سمعنا لذا بيت كريستيان زي تملكتنا لسان عبوتات تملكتنا كل جزء فتناك مسيخليو مكراك مسيخليو مكرانا حلفنا فتنانا تشاجرنا أبجزوك النبر زيابير أملاك يفقدلنا ناي كلنا مودعتنا في السامينا زيابير أملاك يسبقلنا هيوتنان استبلو هيوتنان موتنان أبزيا جزا يقبرنا أبيت كريستيان يقبرنا آمين خبل تمننا أيو خبل جلنا أيو أبجزوك نصنع نساعتنا سقا ودمو نقبل تا يورساليم نايمج الرشا يورساليم سماياويت بإيد سب زي تسرحت بعين سب زي ترأيه كابلنا بالعلي القونة يورساليم جنة من قصة سمايات كنورس دك زيابير تبايلنا كنصوع زيابير أملاك يفقدلنا أنت مسنبرو هاجر يورساليم اسكت لبسو حايل معرياب سقاتو بجن أب يورساليم صنحو حايلي منفس قدوس اسكاب ترخون تقبلون لمهرنا لقصصنا لمخرنا نايبوتاتنا أملاخ زيابير استخبرن استمسجنن يكون لتمهرنا يو تمرتي 30 100 فرغنا فري زيابير أملاك يفقدلنا بهاي مانوت يصنعنا بسنة مقبار يقنعنا أنت مسنبرو هاجر يروساليم أنت مسنبرو